इब्तिदाई अमरस मज यथ पे प्रथ महफिल हुंद आगाज गसान बह कर यह महफिल हुंद आगाज तिथे पे तिलावत कुरान करीम सत जिक्र खुदा फिक्र खुदा अस मज दरमियान सानि कशीर हिंद माए नाज कारी तशरीफ थावान जनाब आगाए एजाज हुसैन सोफी यम कुल हिंद मुसाबक़े हिफ्ज़ क़राअत मज कुरान करीम किस हिफ्ज़ क़राअत किस मुसाबिक़स मज गोडनुक मकाम हासिल करित गई यमो दहली मज गोडनुक मकाम हासिल कोर तथ जाए ये बाकियन मसालिकन हिंद बड़ बड़ कारी मौजूद अम्मा अम सन हुनरमंदन अम सन जिक्र करन वल अम सन कारियन अमनी अव्वल पुशन बहुस दावत दिवान जनाब आगाए एजाज हुसैन सोफियस तिमन तशरीफ तो तिलावत कुरान करीम करन। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا بسم الله الرحمن الرحيم أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا
وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. ما شاء الله ما شاء الله. وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. واجعل لي من لدنك سلطانا نصيرا. وقل جاء الحق وزهق الباطل وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. بسم الله الرحمن الرحيم.
الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. إنا أعطيناك الكوثر. فصل لربك وانحر. فصل لربك وانحر. الله أكبر.
إن شانئك هو الأبتر. صدق الله العلي العظيم. اللهم صل وسلم وزد وبارك على رسول الله وآله الأطهار على رسول الله وآله الأطهار. يا سيدي اللهم صل على محمد وآله واجعل القرآن لنا في ظلم الليالي مونسا. راتن ہنز تاریکی مسجد قرآن کریم سانہ خاطر ہمدم تو مونس قرار.